بسم اللہ الرحمن الرحیم۔ وسیب رنگ سرائیکی سنگت دے تمام شعراء، شاعرات، ادیب، دانشور، جڳ سیاݨے دی خدمت وچ معذرت دے نال کہ تھوڑے جیہے کوئی ذاتی وجوہات ہن، کوئی ٻاہر دے مہمان آ ڳئن اور اوندی وجہ کنوں ادھا گھنٹہ لیٹ پیا شروع تھیندے پروگرام۔ وسدی جھوک، وسدی جھوک دے وچ تہاکوں جیویں پتہ ہے کہ اساں اپݨے وسیب دے نمائندہ جیڑھے شعراء ہن، شاعرات ہن، بھیݨیں ہن، بھرا ہن، انہاں دے نال اساں ہک سلسلہ، انہاں دے نال ہک شام منیندے ہیں۔ اڄ ساݙی جیڑھی سوہݨی شام ہے، او اڄ ساݙے وسیب دی ہک ٻہوں ہی نامور اردو سرائیکی شاعرہ اور اپݨا ہک جنہاں نے ٻہوں جلدی، کم مدت وچ اپݨا ہک ناں پورے پاکستان وچ پیدا کیتے۔ میری مراد ہے ڈیرہ غازی خان دی خوبصورت لب و لہجے دی نسل نو دی جدید نمائندہ شاعرہ، پروفیسر ایمان قیصراݨی۔ اڄ انہاں دے نال شام ہے اور اڄ انہاں دے نال اساں انہاں کوں welcome آہدے ہیں۔ جی آئیاں نوں، لکھ بسم اللہ سئیں۔ السلام علیکم، میری طرفوں ٻہوں شکریہ تمام دوست احباب دا اور اسپیشلی پروگرام دے ہوسٹ شمشاد سرائی صاحب دا۔ امید ہے کہ پروگرام اچھا رہ ویسی اور انشاءاللہ جیڑھا ہے، اس قسم دے جیڑھے ہن پروگرامز فردر we انشاءاللہ سݨݨ دا موقع ملسی۔ آپ سب دی انویٹیشن دا ٻہوں شکریہ۔ سئیݨ ایمان قیصراݨی صاحبہ، سب توں پہلا ساݙا ایہو تہاݙے نال سوال ہے کہ تہاݙی ڄم پل جیڑھا ہے، او کتھوں دا ہے؟ ڈیرہ غازی خان دا ہے یا کہیں ٻئے شہر دا ہے؟ ونس اگین السلام علیکم اور سارے دوست احباب دا ٻہوں شکریہ جنہیں welcome آکھے۔ میرا براٹ اپ جیڑھا ہے نا، بیسیکلی رحیم یار خان دا ہے۔ پیدائش میری ڈی جی خان دی ہے، لیکن چونکہ میرے والد صاحب جیڑھے ہن، واپڈا امپلائی ہن اور ساݙی جیڑھی ریزیڈنس ہے، او رحیم یار خان اچ رہی ہے، ملتان اچ رہی ہے اور مظفر گڑھ اچ تھوڑا تھوڑا جیہا ٹائم مظفر گڑھ اچ۔ میری سکولنگ اور کالج سارا جیڑھا ہے، او رحیم یار خان دا ہے۔ اور اتھاؤں کے ہی، مطلب، میری بیچلرز اتھاؤں کے، اوندے بعد جیڑھا ہے، ماسٹر میں بی زیڈ یو کے کیتے، ملتان کے۔ فردر ایجوکیشن جیڑھی ہے، او مطلب ہݨ ایندے وچ ہݨ پی ایچ ڈی کریندی پیاں، او لاہور کے تھیندی پئی ہے۔ ایم فل میرا جیڑھا ہے، جی سی فیصل آباد کے میں۔ تے بچپن وی ظاہر سی ڳالھ جیڑھا نا زیادہ تر رحیم یار خان اچ ہی گزرے۔ اور سارا کجھ ایجوکیشن، سکولنگ، کالج، ظاہر جی ڳالھ اتھاں رہ کے، تہاکوں پتہ ہی ہے کہ واپڈا دی جیڑھی کالونیز سسٹم ہوندے یا آرمی دا کنٹونمنٹ ایریا ہے، اتھاں ہی سارا وقت گزریا۔ اتھاں دے دوست احباب زیادہ، اتھاں دا ہی زیادہ، مطلب، اتھاں ہی زیادہ رہ ڳئی۔ ول پچھے جیلے اتھاں یونیورسٹی لائف سٹارٹ کیتی تے اتھاں ظاہر ہے اتھاں وی ٻہوں دوست احباب بݨے۔ شعر دا حوالہ جیڑھا ہے نا، او ہک لحاظ نال میکوں والد صاحب کیں ودیعت ہے، کیونکہ میرے والد صاحب وی حمد اور نعت دے ٻہوں اچھے شاعر ہن، اللہ انہیں کوں غریق رحمت کرے۔ تے انہاں کیں اے چیز جیڑھی ہے نا، میں کہیں سمجھے ہک لحاظ نال جیویں میکوں وراثت وچ ملی ہے، انہیریٹیڈ ہے۔ ماسٹر کرݨ دے بعد میکوں خوش قسمتی نال جدہ اور طائف دے انٹرنیشنل سکول اور کالج وچ پڑھاوݨ دا موقع مل ڳیا۔ اتھاں میں پڑھائے اور ماشاءاللہ میکوں فائیو ٹائمز گولڈ میڈل ملے as a best teacher of the year۔ اور اتھوں کے جیڑھا ہے نا، ولا ظاہر جی ڳالھ تہاکوں پتہ ہے کہ مطلب فریشلی ماسٹر کرݨ دے بعد ہک لیک آف ایجوکیشن دا احساس ہئی۔ والد صاحب دی میرے دی وفات دے بعد میں واپس پاکستان آ ڳئی۔ ولا اتھاں آن کے میں ظاہر جی ڳالھ جیویں ہوندے کہ بی ایڈ اور ایم ایڈ کیتے اور ایم فل وی کیتے، کنٹینیو کیتے۔ تے اوندے بعد جیڑھا ہے، ہݨ اڄ کل جیڑھا ہے نا، P H D the process جیڑھا ہے، اوندی ایجوکیشن سٹارٹ ہے ماشاءاللہ۔ اللہ تعالیٰ اوکوں کمپلیٹ کروائے جلد از جلد خیر و عافیت نال۔ نال نال شعر و سخن دا سلسلہ وی جاری ہے۔ انسپریشن شاعری دے جیویں اوندے تہاکوں پتہ ہے کہ پہلی چیز جیڑھی ہوندی ہے اپݨی سراؤنڈنگز وچ، جیڑھی چیز انسان کوں متاثر کریندی، خاص طور تے بیٹیاں کوں، او والد صاحب دی شخصیت ہوندی ہے۔ تے میرے واسطے میرے والد صاحب رول ماڈل we ہن، استاد وی ہن، اور انہاں دی ذات، انہاں دی شخصیت ہی متاثر تھی کہ میں پہلی دفعہ جیڑھا ہے نا، شاعری کرݨا شروع کیتی۔ میݙے والد صاحب وی سرپرائزنگلی انہیں آکھیا کہ انہیں انکریج کیتا۔ میکوں اے ماحول نہیں ملیا کہ میکوں ڈس ہارٹ کریندے رہ ڳئے ہوون، بلکہ میݙے والد صاحب ہی میݙی سب کے وݙی سپورٹ ہن۔ ہاں، بھائی وغیرہ اتنا زیادہ انکریج نہیں کریندے، لیکن اے ہے کہ جیلے میکوں خوشی تھیندی جیلے چپکے چپکے میݙے شعر پڑھدن یا کتھائیں کوئی حوالہ ہوئے کوٹ کریندن۔ تے اے چیز جیڑھا ہے نا، اللہ دا شکر ہے کہ میرے واسطے کافی حد تک حوصلہ افزا رہی ہے۔ جی، ٻہوں شکریہ سیݨ ایمان قیصراݨی صاحبہ، اللہ تہاکوں سلامت رکھے۔ بڑا سوہݨا تساں اپݨا تعارف کروایا، اپݨی تعلیم توں لے کے تے ہݨ تک دی سرگرمیاں دے بارے وچ ݙسیا۔ پچھݨا اے چاہندا میں کہ تساں شاعری تے اپݨے والد صاحب توں متاثر ہو کے شروع کیتی۔ سب توں پہلے تساں کی لکھیا اور اس پہلے کلام دے لکھݨ دی کی وجہ سی؟ ٻہوں شکریہ تمام احباب دا۔ پہلا شعر میکوں اے یاد ہے کہ میں کلاس 8تھ اچ نعت ہی لکھی ہئی۔ اور والد صاحب میکوں یاد، بس ظاہر ہے کلام تے یاد کائنی، لیکن اے یاد ہے کہ سردیاں ہن اور اساں ٻاہر جیویں سردیاں دی دھوپ وچ لان وچ ٻیٹھے ہاسے اور اتھائیں میݙے والد صاحب کجھ نعت گنگناندے رہ ٻیٹھے ہن۔ ولا انہاں دی دیکھا دیکھی بس میں چپ کر کے نا کاپی پینسل چا کے میں خود ہی لکھݨا شروع کر ݙتے۔ لیکن میں اوکوں ولا ہائیڈ کر گھدے، کیونکہ میکوں پتہ ہے کہ اے چیز ایں قابل نہیں، مقدس ہستی دا ذکر وی اور ولا اتنے ٹوٹے پھوٹے لفظیں اچ۔ تے ات واسطے او میکوں خود وی ہݨ یاد تے کائنی کہ کیا ہئی، لیکن اے ہے کہ میں 8تھ اچ لکھا ہے۔ لیکن فرسٹ ٹائم جیڑھی میݙی غزل ہے، او میں کلاس فرسٹ ایئر اچ ہامی، جیڑھے ویلے میݙی فرسٹ غزل جیڑھی ہے اخبار اچ چھپی ہے۔ اور میکوں یاد ہے اڄاں تک کہ میں پوری رات او جیڑھا ہے نا، او اخبار اپݨے تکیے دے تلے رکھ کے ستی ہامی اور میکوں پوری رات خوشی دے وچ نیندر نہیں آئی۔ بس پچھے پچھے سلسلہ چل پیا اور ایندی بہاف تے being an student of economics میں جیڑھا ہے نا او اپݨا سبجیکٹ اکنامکس کوں سکپ کر کے میں اردو دے وچ ماسٹر کیتا۔ اے تہاکوں پتہ ہے کہ او آہدن نا کہ شاعری وی بس ہک چیز ہے اور ولا خاص طور تے کہ تہاݙے خون وچ شامل تھی ڳئی ہووے، پچھے ظاہر ہے آسانی نال نہیں چھوڑیندی، نہ چھٹدی ہے۔ ماشاءاللہ، ساݙی سیݨ، ساݙی بھیݨ، ٻہوں سوہݨے ڳالھیاں کیتے وے۔ اللہ تعالیٰ تہاݙے والد گرامی کوں غریق رحمت کرے، جیڑھے تہاݙے واسطے انسپائریشن ہن اور شعر و سخن دے وچ تہاݙے نوآموزی دے دور کول ہی تہاݙے والد صاحب ہوݨی نے تہاکوں او ݙتے، اپݨا آدر ݙتے، انکریج کیتا ہے۔ اے وی سݨ کے اچھا لڳا ہے کہ تساں اپݨے جیڑھا کیریئر ہے، او سٹارٹ ہی مقدس زمین کول کیتا ہے۔ اللہ تعالیٰ مزید کامیابیاں عطا فرماوے۔ تے سیݨ، اساکوں اے وی ݙسو کہ تہاݙے شاعری دے استاد کون ہن، استاد سخن کون ہن؟ تساں ابو ہوݨی دے بعد کیندے کول اصلاح گھدی ہے؟ اور ݙوجھا اے وی ݙسو کہ تہاݙی کوئی کتاب وی چھپ چکی ہے سرائیکی دی، اردو دی؟ زیادہ جیڑھی شاعری ہے، او سرائیکی اچ یا اردو دے وچ؟ موجودہ صورتحال اچ میں نہ سمجھدی کہ کوئی میݙا استاد ہے یا میں کہیں کنے اصلاح گھندی ہاں۔ ہاں، اے ہے کہ اوزان دے حوالے نال بعض اوقات کتھائیں تھوڑا بہت کوئی کمی بیشی رہ ونڄے، تے کوئی وی میں جیلے اکثر لکھدی ہاں، میں اپݨی پوسٹ جیڑھی ہے او فیس بک تے، سم ہاؤ ایندے تے، انسٹاگرام تے اور ایندے تے لا ݙیندی ہاں۔ ول او اے ہے کہ کوئی اگر کریکشن کرے یا کوئی اتھاں پچھے، میں دوبارہ وی غور کرݨ واسطے تیار ہوندی ہاں۔ اوندے واسطے میں کݙاہیں ایویں the mind نہیں کیتا کہ کوئی وی اگر تہاکوں اچھی اصلاح ݙیندا پئے تے اوکوں جیڑھا ہے نا تساں آکھو کہ بھئی تساں اڳلے کولو اور کہیں کوئی حق ہی نہیں۔ تے ایں چیز دا میں خود خیال رکھیندی ہاں۔ باقی جیڑھا ہے نا اللہ تعالیٰ دا شکر ہے کہ بس ہݨ ایں لیول تے آ ڳئے ہیں۔ کمی بیشی ظاہر ہے ہر انسان دے ایندے وچ رہ ویندی ہے۔ تے پتہ لڳ ویندے کہ کتھاں تھوڑا بہت کوئی ہے خامی وغیرہ۔ تے بحیثیت استاد جیویں نا کہ ہاں، اے ہے کہ یونیورسٹی لیول تے میں جیلے ملتان وچ ہامی اوں دوران آسی کرنالی صاحب ہن، انہیں کے میں مشورہ کریندی ہامی، انہیں کوں ݙکھیندی ہامی۔ 2011 وچ او وی وفات پا ڳئے۔ تے ہݨ ظاہر جی ڳالھ اے سلسلہ رک ڳئے۔